الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا بقول الشيخ العالم شيخ نور الدين النوراني رحمة الله عليه موت هي سيطة كتو تلجس كلمة كريو تاريتا موت هي شربت چن رسنا بلجي تلقونا سلگيا سينت قات اتكنت كي آيات قرآن مجيد سنس الله تعالى فرمو كي مكور قد موت پد پد کرم زندگي شيخ العالم شيخ امچي ترجي کران امچي ترجماني کران فن شاعران الفاظن منز الله تعالى بيجي قرآن مجيد سنس فرمو موت كي الله تعالى شفرماوان كي خير الناس ما ينفو ناس بيتر شتائم منز تيم يم بيكيز بيكيز بقارين لوكن بقارين مشباسان مانين خات مطابق مانين سوچ مطابق اس الحاج شيخ غلام قادر صاحب مولانا غلام رسول حامی صاحب یس کاروان اسلامی انٹرنیشنل صدر ام تاریخ کاروان چلاوان تہذ ات صورت من ترو تمو یہ اولاد صالح ام آئی یم سند ذریعہ ونکس عید مفتیان نظام بنے بفاقیران نظام بنے نعت خان بنے عالم بنے عالم دین بنے یہ بوڑ بار صدقہ جاریہ مولانا غلام رسول حامی صاحب امس مالس الحاج غلام قادر شیخ صاحب اللہ تعالیٰ کر مغفرت اہندس ات تعزیت ست سہندس غمس شریف نفس ذائقہ الموت انسان دنیا مز پید گو اقبال یہ حقیقت اور اللہ تعالیٰ سن حکم یوتھان زن ازک تعزیت تعلق حامی صاحب والد برق ہموں دنیا تشریف نیو یہ اللہ تعالیٰ سند بڑ رونا زن حامی صاحب نس یت دنیا مز الحاج غلام قادر صاحب زن قوم خاطر دینی تعلیم حاصل کرتھ بڑس مقام سپد اور یہ زن پیغام کرو اللہ تعالیٰ سن رضا خاطر لکن ہند خدمت اور اس اولیاء مشن لکن سی مائے محبت اور دین اسلام اصل عکاسی کران ازک دہ زن لکن ہند کثیر تعداد وچان یہ ام کتھ ہز عکاسی کران کہ اللہ تعالیٰ کتیا نیک الحاج عبدالقادر شیخ صاحب ہم دنیا تشریف نیو تاز یہ اجی پوش ہاؤن انسان کھانا نیک کران چاہے سہ چوری پہ کری گڑ کری اور اللہ تعالیٰ سن بارگاہ مجھ سہ موجود آسکار ضرورت خیر نا یامسکار ضرورت شرم نیرا تو موجود تک بارگاہ مزے وچان لکن ہند کشمیر تعداد اس خراج عقیدت خطر حامی صاحب سم زمین محبت تمو تشریف اونمت دوری دوری پہ اور یور آمت اور ان سظہار یکجہتی کورمت اور یہ لوحل کن اللہ تعالیٰ منگو کہ اللہ تعالیٰ کر صبر جمیل.